لیکن میں گھندا تھوڑا ٹائم آ، میکوں حنیف خان سپاہی جیڑھے ہوئے کہ نظم تے لازمی پڑھݨی ہے، نہ تاں تیکوں لہݨ نہ ݙیساں۔ مہربانی کریسو، میں جلدی پڑھدا ویساں، توجہ کریسو۔ اللہ کرے کوئی عادل ایجھا آ ونڄے، اللہ کرے کوئی عادل ایجھا آ ونڄے، کل کرپٹیں کوں کٹھا کریندا ونڄے، بݨ کے پچھوڑ اکھیں کہیں ویرانے اتے کھڑ کے ہک وار گولی مریندا ونڄے، اللہ کرے کوئی عادل ایجھا آ ونڄے۔ ساݙے ملک اچ ݙکھائے امن نہ ویسی، جݙاں گند گند ایجھا صفا تھی ویسی، کہیں کوں چسکݨ دی ولا ہمت تھیسی نہ، کہیں کوں چسکݨ دی ہمت ولا نہ تھیسی، قتل و غارت دا جت کت مٹھا تھی ویسی، نہ کوئی چوری تھیسی، نہ کوئی جاری تھیسی، سود رشوت دی لعنت سوا تھی ویسی۔ مٹ اندھیرا ویسی، تھی سویرا ویسی، ملکی ماحول ول خوشنما تھی ویسی۔ ول ݙکھاہے تساں اپݨی دھرتی اتے رب دی رحمت خصوصی عطا تھی ویسی۔ منگو مل کے دعا میݙے مسلم بھرا، اللہ صاحب ایمان جلدی بھیڄے، جیڑھا حق دی عدالت کرے دوستا، اللہ حاکم مسلمان ایجھا بھیڄے۔ توجہ کریسو، اساں تنگ آ ڳئے ہیں حالات توں۔ ساݙے ملک اچ کوئی لڳا ڈرامہ کھڑے۔ ساݙی دھرتی دے چپے چپے اتے قتل و غارت دا مچا ہنگامہ کھڑے۔ ساݙی دھرتی دے چپے چپے اتے قتل و غارت دا مچا ہنگامہ کھڑے۔ قوم مسلم دے وچ پھوٹ گھتݨ کیتے ساݙے ملک اچ کوئی پیٹھا چتاواں کھڑے۔ روز سݨدے ہو خبریں کوں ٹی وی اتے، چارے صوبے دے وچ مچا دھاماں کھڑے۔ ساݙے حاکم تے شودے محکوم ہن، اتوں آرڈر کریندا اوباما کھڑے۔ ساݙے سیاسی شودے محکوم ہن، اتوں آرڈر کریندا اوباما کھڑے۔ قوم مسلم دی دختر کوں ہتھ نال خود، قوم مسلم دی دختر کوں ہتھ نال خود، سائیں یہودیں دے کیتی حوالے کھڑن۔ اتوں ڈالر دے ٻوٻے جو گھندے کھڑن، لب چلن کیویں لڳے تالے کھڑن۔ ایویں توجہ کریسو میݙا بھرا۔ ایں جھوٹی سیاست دی وجہ کنوں، بھائی ظفر صاحب، ایں جھوٹی سیاست دی وجہ کنوں ساݙا ٹکڑا مشرقی کھسائی کھڑن۔ سن 71 دی جنگ وچ اتے دید کر، ساݙے فوجی ہزاراں مرائی کھڑن۔ ہکڑا قرضہ نی لدھا ساݙے کنوں، سود در سود قرضے کوں چائی کھڑن۔ ٻال ڄمدا وی قرضے توں لنڈا پئے۔ ٻال ڄمدا وی قرضے توں لنڈا پئے۔ سود در سود قرضے کوں چائی کھڑن۔ ہکڑا ہک کسیرا نی لبھدا خزانے دے وچ، کل خزانہ پچا تے ٹپائی کھڑن۔ ہک کسیرا نی بچا خزانے دے وچ، کل خزانہ پچا تے ٹپائی کھڑن۔ جیڑھا آندے وزارت دی کرسی اتے تکڑی منڈی بݨیندن میݙا دوستا، نہ تاں حلفڑا دا بھرے مجمع دے وچ خون ساݙا چسیندن میݙا دوستا۔ ایں ظالم مہنگائی دے طوفان وچ ݙینہاں راتیں کماؤں پوری تھیندی وی نہیں۔ ایں ظالم مہنگائی دے طوفان وچ ݙینہاں راتیں کماؤں پوری تھیندی وی نہیں۔ کھڑ کے پیریں دے بل توڑے 24 گھنٹے ٹائم اوور we لاؤں پوری تھیندی وی نہیں۔ ݙیکھو فیسیں دا حال، اللہ معافی ݙیوے، ٻال کیویں پڑھاؤں پوری تھیندی وی نہیں۔ ٻال بالغ جوان ہن ٻیٹھن تھیاں، کیویں کپڑے وٹاؤں پوری تھیندی وی نہیں۔ ٻال بالغ جوان ہن ٻیٹھن تھیاں، کیویں کپڑے وٹاؤں پوری تھیندی وی نہیں۔ جیڑھا تعلیم دا حال ہے ہر کوں پتے، کر کے تعلیم حاصل کریندے کھڑن۔ ساݙے ایم اے پڑھے، ساݙے بی اے پڑھے، مرغی فارم تے وٹھو ملیندے کھڑن۔ آخری شعر ہے سئیں، جݙاں عہدے الیکشن ݙٹھا کرو، کیویں ٻاریاں مریندن مداری جو ہن۔ جݙاں عہدے الیکشن ݙٹھا کرو، کیویں ٻاریاں مریندن مداری جو ہن۔ اساں راہبر سمجھ کے ݙیندے ووٹ ہیں، ووٹ ساݙے وچیندن وپاری جو ہن۔ ووٹ ساݙے وچیندن وپاری جو ہن۔ بھل ڳئے، بھل ڳئے۔ ذرا تھوڑا جیہا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں راہبر سمجھ کے ݙیندے ووٹ ہیں، ووٹ ساݙے وچیندن وپاری جو ہن۔ منگ کے کاراں کرائے تے ݙو چار ݙینہہ، ݙینہہ راتیں گھمیندن شکاری جو ہن۔ کہیں دی ٻڈی نپی، کہیں کوں پٻی ماری، کہیں کوں آلا ٹھکیندن کھݙاری جو ہن۔ ہے بپھے دا حیرت ہتک دوستا، تہوں تاں دولت وٹیندن جواری جو ہن۔ والسلام۔ حیرت صاحب واسطے سارے تاڑی مارو۔ جیڑھا ہک تاڑی مریسی، 100 تاڑی دا ثواب ملسی۔